مارکا ہݨ پھسیا ٻیٹھے، ہݨ ایندے تماشے ݙیکھو ہیں، ایکوں اڄ پھسا کے ݙیوݨا، پارٹی ݙیندا پئے۔ تے اے سموسے ساݙے آئے پن سئیں سامݨے۔ کافی ݙینہہ تھیندے پئے ہن، تہاݙا بھرا شہر ڳیا کنے، ول اڄ آپاں ایویں تیاری ٻدھ کیتی، ہک مرغا نواں وی پھسایا سے۔ ول ایویں جلدی جلدی پمپ دے اتے پہنچ ویندے، پمپ دے اتھوں آپاں پٹرول سٹوا گھنے موٹر سائیکل دے وچ۔ پٹرول سٹوا کے ول آپاں ایویں سدھا سدھا ویسوں شہر، اپݨے پیارے شہر گیلوال دے وچ۔ اڄ شانی بھرا کوں ایویں پھسائم ای ڳالھیں ڳالھیں دے وچ۔ تے ایندے کولوں اڄ آپاں کھاندے پئے سموسے، ایویں سمجھو آپاں کوں پارٹی ݙیندا پئے، کیونکہ تہاکوں پتہ ہے اساں ڳیا سے ناران کاغان، اوندے بعد ول اساں ایویں سمجھو اڄ پہلا چکر ساݙا ہے اپݨے شہر گیلوال دا۔ پٹرول اتھوں اساں پوا گھدے اپݨے موٹر سائیکل دے وچ، تاکہ کوئی رستے دے وچ ٻئی ٹینشن نہ بݨے۔ اتھوں سٹویسوں تھوڑا جیہاں، کیونکہ تہاکوں پتہ ہے ساݙے علاقے والے پمپ دے ول ماشاءاللہ ہی کیا انہاں دے پٹرول ایوریج اور کیا ہی پٹرول ہک نمبر ہوندے۔ ول اتھوں اساں تھوڑا جیہاں سٹوائے، باقی اساں ونڄ تے سٹویسوں گیلوال چوں اچھے پمپ دے اتوں۔ تے ہݨ اساں ایویں سمجھو گرمی دے وچ بس سلف گݙی کوں مار ݙتے تے شانی بھرا کوں میں کہ چا بھئی ہݨ چیک رکھ، پٹرول او جیڑھا اپݨا پاچ ڳئے تے ہݨ ایویں ٹاپو ٹاپ جیڑھا تاں آپاں ایویں ڄلدے ہیں ہݨ سدھے سدھے گیلوال۔ گیلوال دا اڄ ول کافی ݙینہاں دے بعد جو آئے ہیں، ول ایویں سمجھو چس آ ڳئی ہے اڄ گیلوال دیاں رونقاں کوں ݙیکھ کے، اپݨے شہر دیاں رونقاں کوں ݙیکھ کے۔ تہاکوں پتہ اپݨے شہر دا ول اپݨا ہی ہوندے، بھاویں بندہ جتھاں ہی ودا رہے، اپݨے شہر سویں کہیں شے نہیں رلدی۔ تے اڄ رونقاں ہن کافی، کافی عرصے دے بعد جو آئے ہیں، ول رونقاں دا ہووݨ ہن۔ دل کریندا ہا بس اتھے ہی اپݨے شہر کوں ݙٹھی رکھوں سارا ݙینہہ۔ بہرحال ساکوں تھوڑی جہی جلدی ہئی، ول اساں ویندے پئے ہاسے تھوڑے پہلے پارٹی دا پروگرام ہے، کیونکہ تہاکوں پتہ ہے بھرا تہاݙے کوں بکھ لڳدی ہے ٻہوں ہی جلدی۔ ول ایں واسطے آپاں تھوڑے جیہاں گݙی گھما کے، شانی گھما کے، یار توں گݙی سدھی گھن ڄل، پہلے میکوں کھوا پلوا گھن، ول بھاویں گھمائی پھرائی رکھیں، بھاویں جو کجھ کیتی رکھیں، تے پہلے سدھا ٹاپو ٹاپ ڄل۔ ول اساں جیویں شجاع آباد روڈ دے اتے چڑھے ہیں، گرمی بلائیں، ول شانی آکھے پہلے ڄلدے ہیں یار، موٹر سائیکل دی ٹینکی فل کرا گھنے ہیں۔ اڄ فل کرا گھن میݙے کولوں، اڄ میں تیݙے کول پھس ڳیاں۔ پر رستے لنگھدا پیاں، بٹھے تے میکوں مزدور نظر آئن، گرمی دے وچ کم کریندے کھڑے ہن، یقین کرو۔ بس میں آکھیا یار، ہمدردی تاں ہوندی ہے، اے ڳالھ نہیں، گرمی دے وچ اے مزدور حق حلال دی روزی کریندے پئن۔ ول اساں پمپ، نور لال پمپ تے آ وینے، اتھوں آپاں بھروا گھنسوں موٹر سائیکل دی ٹینکی فل، فل بھروا کے ول اساں آ وینے واپس۔ ول نور لال پٹرول پمپ توں پٹرول بھروا کے جئیں واپس آئے، سدھا اور سدھا چئی آیا میں کوئی آ کے دکان تے۔ ہݨ میں کافی ٹائم تھی ڳئے۔ ول اساں دکان دے وچ آ وینے تے ساݙی حالت ݙیکھو، گرمی دی وجہ کنوں کیویں تھئی ٻیٹھی ہے۔ شانی بھرا موبائل تے لڳیا ٻیٹھے حالی، کیونکہ سموسیاں کوں ہے دیر۔ تے ول میں کہ چلو اساں ویٹ کر گھنے ہیں۔ شانی دا تساں چیک کرو کیسا خوش تھیا ٻیٹھے کہ تھوڑا ناراض تھیا ٻیٹھے، کیونکہ ول تہاکوں پتہ پارٹی جو ݙیوݨی پئے ڳئی۔ ول آ وینے ساݙے کول سموسے، جیں دوست بھرا کھاوݨے ہن جی بسم اللہ۔ ول شانی دا چھڑیندا نہیں پیا۔ ول اساں ایویں سمجھو ہݨ شروع تھیندے پئے ہیں، ول ملدے ہیں۔ تے ول اساں ایویں سمجھو سموسے کھا کے فری تھی ڳئے ہیں۔ ول تھوڑا جیہاں اتھوں کولڈ ڈرنک وی پیتی سے، ول ہوا دے وچ اتھاں ٻیٹھے رہ ڳئے۔ شانی آکھے پیسے بھری ٻیٹھے ہیں، ٻہہ ٻہہ اتھیں کن تھوڑی دیر ٻہنے ہیں، ٻاہروں گرمی ہے۔ چلو میں کہ ٹھیک، کوئی مسئلہ نہیں۔ ول اوندے بعد اساں اتھوں روانہ تھیسوں، سموسے کھا تے اتھوں روانہ تھی وینے ہیں۔ گرمی دے حالات تہاݙے سامݨے ہن۔ ول اتھوں روانہ تھی کے ویسوں سدھا شہر والے پاسے واپس۔ شہر دے وچوں کوئی تہاکوں پتہ تہاݙا بھرا شہر دے وچ گیلوال جے ویلے آوے، ول خالی ہتھ تاں کائنی آندا، کیونکہ تہاݙے بھرا دی دکان چھوٹی موٹی ہے، ول اوندا سامان وی چاوݨا ہوندے۔ ایں واسطے ول آپاں خالی دا آوݨا کائنی ہوندا۔ ول شانی کوں میں کہ ڄل بازار، اتھوں آپاں ڄل تے سامان چا گھنے، کافی ݙینہہ تھی ڳئن سامان وی نہیں چاتا۔ ول اساں آ وینے گیلوال بازار دے وچ، اتھوں کنوں آپاں کوئی سامان سمون چیسوں، سامان اتھوں آپاں سگریٹ شگریٹ چاوݨی ہے دکان واسطے، باقی وی کجھ ہن۔ بازار دیاں رونقاں وی تہاکوں چیک کرینا، بازار دیاں اڄ کل رونقاں کیویں ہن، کیا صورتحال ہے۔ باقی سامݨے بازار دیاں رونقاں چیک کرو، کوئی گاہک کائنی۔ یقین کرو مہنگائی اتنی ہے، گاہک کیویں آوے، مہنگائی جو اتنی ہے۔ ول ہک گاہک جے ویلے آ ویندے دکاندار اوکوں من گھندن، ریٹ اتنا زیادہ لا لیندن، ول گاہک دا دل نہیں کریندا آوݨ کوں۔ ول ایں واسطے تھوڑا جیہاں ݙیکھو بازاراں بالکل خالی پن، گاہک بالکل کائنی۔ ہݨ ایویں سمجھو 12، 1 the time ہیوے، لیکن گاہک ݙیکھو کوئی نظر وی نہیں آندا پیا۔ تے صرف اور صرف اے مہنگائی دی وجہ، بجلی دے بل ݙیکھو کتنے دگنے آندے پن، دکاناں دے کرائے ہن، ول دکاندار وی کیا کرن، انہاں آخر چیزاں the rate تاں ول ودھاوݨے ہی ودھاوݨے ہن۔ جیں ویلے اتنی زیادہ بجلی دے بل آسن، میݙا اپݨی چھوٹی جئی دکان ہے، یقین کرو اتنا بل آ ڳئے، میں آپ تک کیا ݙس سڳداں۔ ول اساں ایویں اسٹیشن دے نالوں ایویں گݙی کوں بس ایویں تیزی نال سامان گھدے سے، بس میٹر شارٹ تھی ڳئے۔ جیلے اساں پیسے بھرن، پیسے ٻہوں زیادہ، بل بݨ ڳئے ساݙا۔ ول ٹینشن کوں ایویں میں کہ شانیہ ہݨ بھڄا ڳل۔ ول اسٹیشن دے بالکل ہی قریب ول آئے وینے سعد بھئی دی دکان تے، اتھوں کن تھوڑا جیہاں کوئی پاپڑ شاپڑ بسکٹ وغیرہ گھنسوں۔ اتھاں وی ساݙا بݨدا پئے بل، سعد سامݨے بس لکھی پئے تے لکھی پئے۔ یقین کرو بس ہک دفعہ شہر آ ونڄو، جیباں خالی تھی ویندن، بھاویں جتنے پیسے مرضی چا کے آؤ۔ ول ایں دکان دے اتوں تھوڑا جیہاں سامان گھدے سے، سامان گھن تے ول اتھوں تھیسوں آپاں روانہ۔ سامان آپاں ایویں سمجھو ریڈی تھی ڳئے۔ ول امید ہے دوستو تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، ساݙے چینل منہاس ولاگ کوں تساں ضرور سبسکرائب کرنے، جیڑھے نویں ہن دوست بھرا۔ تے باقی ہݨ دکان دے اتے ایویں سمجھو پہنچ آئے ہیں خیر خیریت نال۔ تے گرمی دی پوزیشن تساں ݙیکھ گھدی ہوسی، ساݙی حالت وی ݙیکھ گھدی ہوسی کہ ساݙی حالت کیسی ہے۔ تے ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔